تبریکت باشه. یک چک چک هم بکنید دوستا. دولت نه موږ خواهش دا دی چې دی کمک ورسره وکړو، څو یو میدان، سم میدان ورته برابر کو او دی د والیبال ورزش ته ادامه ورکړو. قسمی که شما می‌بینید، یعنی میدان از مو میدان خامه گل‌آلود است. یعنی از طرف زمستان مو برف قد پارو جارو منیم، میدان خینج منیم. به نام یاد خدا. بیننده های خوب رسانه بیسود، سلام و درود خدمت همگی شما دوستا و عزیزای دل. ما در ولسوالی سیول بیسود هستم، در ساحه پشت سر بازار شهرک یا بازار شاه مردان یا بازار شهرک سبز، هر قسمی که شما راحت بودین. در اینجا برنامه والیبال برگزار کردیم. مسابقه سر یک دانه کب است و برای فعلا هم چهار تیم جور شده. چون فرصت کم است، در اینجا یک قرعه کشی یا چی موشه یا یک بازی مختصر گرفته موشه. فعلا هم فکر کنم پیشک پورته منید، نه؟ فعلا پیشک منزه باش، کدام تیم قد کدام تیم موفته، باز بعد ادامه گزارش باز مینگریم، ادامه بازی را. تیمو، علی خان کجایی؟ هم پیشک تو. خب، سر تیم کی کیه؟ سر تیم یحیی خان شدن دیگه. یحیی خان. یا تیم کی کی است؟ آیا خان. آره. آیا خان یک سر تیم، دیگه سر تیم؟ جاوید 2. خب. ما 3. خب. و کی هم؟ علی 5. علی 5. خب، بین پنج تیم، بین هر پنج شما، بین چهار، هر چهار شما هستین؟ آره. خب، صحیح است. بگم تو شم خود بر کو. ما خود بر کنم؟ یعنی دو بوی بازی کنه؟ خب باش، تو یعنی دو بازی کنه؟ باز اونو دو بازی کنه دیگه. این دو، این مشخص. دم کمرش میلکن. خب، همی هر دو در میدان اول بازی کنه؟ در میدان اول اینمی دو بازی کنه. باز هر کدامش برنده شد در میدان دوم. آیا خان. آیا خان قد کیه؟ آیا خان قد علی. علی. صبر، نرین، میدان دوم مشخص کنم. میدان دوم از شما دیگه مشخص. میدان دوم مشخص دیگه. مشخص نیه. مشخص نیه. چهار تیمه. خب، میدان اول خو فهمیدن، نه؟ آره. این دومش خو تیم از مو. خو رفت برگشت خورد، نه؟ از او خاطر بیار باز. رفت برگشت خورد. خب، اینالی خب، در صورتی که پس همو تیم ما بفته، بازی پیش لغو. صحیح. چون تغییرات بیا، از خاطر تغییرات مگم. نه، بیا یک کار کنیم. خب. اون یعنی دو تیم اول خو بین هم بازی منه. آره. اونو دو تیم دیگه که موند و بین خودو بازی کنه. باز در دیگه دفعه بین از این دو تیم و از او تیم باید یک پیشک دیگه هم بندازیم. بیخی در جیب خوبه. خب، چند دقیقه، چی قسمه کم تشریف؟ 20. نمره مستقیم 20. نمره مستقیم؟ 20 برنده. 20 برنده، صحیح. میدان پنجم نمره مستقیم 15 برنده. بیخی صحیح است. میدان اول کی داوره؟ میدان اول کی رو داور انتخاب منید همین دو تیم؟ انتخاب کو. هر کسی که داور انتخاب منید، فقط خود جنجال نکنه. آره. برو خود احساس عزیزی. کی ول داور شد؟ عزیزی، عزیزی. عزیزی، خود تو داوری؟ وان منجا باش دیگه. ها؟ عزیزی خوبه. صحیح است. خب شروع کو دیگه خود تو. تر خوشکاوه؟ سر میدان. خشکی. خوش. شروع. شروع. 1-0. 1 برابر. فقط یک میدان، یک میدان اول یک طرف برگشت داره. محیط خاموش نشد. خاموش. 2-1. دیگه شیب زن چی؟ یگان دم شد خو می‌دونی زیر دیگه درخت بازی میده، خب این تر دیگه، خب خیلی قشنگ دیگه از دورم دیگه. سه، طرف دو. چهار. سه، چهار. هوا نمی‌دونم خیلی کم هوایه. عجب. آفرین، خوبش. چهار، حال. خوبش. زنده باد. خوبش. بس. شش، چهار. پنج، شش. شش، حال. خوبش. هفت، طرف شش. باش، 20. داخل است. هشت، شش. محمدی، دیگه بیا. ها؟ نو، دیگه چی؟ هفت، هشت. خوبش. هشت، حال. نه، نه، هشت. خوبش. پنج، چهار. 10. نه، 10. 10، حال. 11. 11-12. 12 آل. 13. 14. خلاص. 10-11. 11-12. 12 آل. 13 آل. کربلایی پالی کف رساندی خودی. یعنی جلس منه. 14-13. 14 آل. 15-14. 16-14. 15-16. 16 آل. 16. یعنی شوتا بسیار خطرناک. بیا. یه دیگه. بیا تر نکه. 18، 17. 18 هال. 19 هال. بکشین دفعه. دو بازی خلاص میشه. ما تنظیم نمی‌کنیم. یا با تیم جرق نه، دفعه که مفصل می میشنیم تایت. برم مکتب برم. خوبه. 16. 5. 6. 6، 9. 7، 9. 10، 7. خب دوستای عزیز، قسمی که ما یادآور شدم، باز هم ادامه بازی والیبال هسته که در مجموع اینجا پنج تیم جور شده بود که ما یک تا کپ آوردیم. سر کپ در اینجا برنامه داریم و یک بازی بسیار جذاب و دیدنی هسته که اینا بین هم برنامه داره و مسابقه داره. ببینیم که در آخر کدام تیم برنده خواهد شد. و در مجموع اول تیم‌ها کم بود، دو تیم بود، بعد چهار تیم شد، بعد فعلا پنج تیم شده. پنج تیم رفت برگشت با هم بازی مونه که تا 20 دقیقه دیگر خلاص خواهد شد. بینگریم که ای برنامه چه قسم جذاب خواهد بود. و اینا کلا یک از مشکلات بیسود ای است که ما در صدد ازی هستم که قسم شوه همی دوستا و عزیزایی که علاقمند ورزش هسته، یک همکاری بکنید که در اینجا بتونیم یک میدان معیاری جور بکنیم. مثلا اینجا بین برف که این طرف و طرف می‌زنه، بین خاک است، بین لای است و در عین حال قسم است که یک میدان خوب نیه. مثلا اینا همو قدر می‌تونه که مثلا میدان خودش هوار کده، برف جاروم نمیشه که برف می‌زنه. ای باشه که یک میدان سربسته جور شوه د والیبال، من در صدد ازی هستم. حتی یک میدان فوتبال جور شوه، فوتسال جور شوه، بازی دیگه در اینجا رویش کار شوه، چون خیلی بچه‌ها علاقمند به ورزش خیلی زیاد است، چی والیبال، چی فوتبال، چی ورزش های دیگه خیلی علاقمند است، ولی متاسفانه امکانات شی نیه، میدان شی نیه. ما فقط همی قدر تونستیم امروز به خاطر یک کپ آمدیم اینجا، اینا این برنامه راه اندازی کردیم دیگه. اینا علاقمند به است که هر روز همی قسم برنامه باشه، چون زمستان بیسود بسیار خسته کن است و سرد است و اینا بیشتر علاقمند به است که یک بازی تفریحی خوب داشته باشه تا به خاطر همی رفرش ذهنشان، تا به خاطر خستگی ذهنشان یک برنامه داشته باشد که این برنامه والیبال در اکثر جای مهیا نیه. ولی ما اکثر جای رفته نتونستم، نفوسم زیاد اکثر جای، ولی خوشبختانه خوبه، حداقل امروز همی قسم یک برنامه هست. تا آخر از این گزارش از ما باشید که کدام تیم برنده خواهد بود. 6، 6، 9. 7، 9. 10، 7. امین کجایی؟ زنده باد. یا نزدیک بیا. خب دوستای عزیز، یکی از سرتیمای از این برنامه که امروز ما داشتیم، یکی از سرتیما در اینجا امروز از ما و شما هسته، صحبت داره. بینگریم که اینا چقدر علاقمند به ورزش هسته و چی مشکلات دیگه داره. و امروز مثلا این بازی خب بین برف بود، توپ در اونجا تر می‌شد، در روی مردم می‌خورد، لباس مردم رسوا می‌شد. همین قسم برنامه ادامه داشت. خب آقای عزیزی، نامشون فکر کنم عزیزی بود. عزیزی هستن. آقای عزیزی، در رابطه با مشکلات شما در میدان ورزشی دارید، بر از ما بگویید. قسمی که شما می‌بینید، یعنی میدان از مو میدان خامه گلالود هستم. یعنی اینجا از طرف زمستان مو برف قد پارو جارو منیم، میدان خینج منیم و یعنی اینجا ورزش پیش می‌بریم. و خواهش از مو از دولت و از کسایی که ورزش د افغانستان حمایه مونه، امی است که یک میدان امیتر صحیح بلده از مو یک جای را انتخاب کنه که مو د آینده د اونجا بسیار د وجه خوب بازی کنیم. تشکر. من چون کلگی می‌شناسه، به جز از مجاهدین دیگران می‌شناسه، بچه از امی ساحه هستم، ولی والیبال که من امروز دیدم، واقعا بچه‌های خصوصا از کلانا کده خوردا بسیار خوب بازی می‌کرد، واقعا رشد کرده. مثلا نمونهش بر از ما مو بود، عالم کجا شد؟ عالم بهترین بازیکن بود امروز، بهترین بازیکن بود. یعنی من مطمئن هستم بچه‌ها بسیار خوب درخشیدن. اگه میدان معیاری باشه می‌تونه بیشتر خوبتر بازی بکنه. زه محمد عابد د بهسودو ولسوالۍ په اوله حصه کې دلې موږ دغه قرارګاه ته راغلي. دلې په لومړۍ ورځ چې راغلو نو ډېر خلق په تنګي وو. په دوهمه ورځ مو ولیدل چې دلې ځوانان والیبال کوي. نو د والیبال زه په خپله ډېر مینه‌وال یم، خصوصا دلې مې چې والیبال ولیده د دو ورونو نو ډېر خوشحاله شوم. د لوبې لپاره ورته راغلو، لوبه هم ورسره وکړه، خو متاسفانه بدبختانه چې د دې میدان په داسې ځای کې دی چې هغه د والیبال دپاره مناسب ځای نه دی او نه واورې تورې کړې دي، میدان یې جوړ کړی د لپاره چې دی مینه‌وال د والیبال دي. خو خدای مهربانه دی چې د دولت نه موږ خواهش دا دی چې دی کمک ورسره وکړو څو یو میدان، سم میدان ورته برابر کو او دی د والیبال ورزش ته ادامه ورکړو. مننه. مننه تاسو نه ډېره چې تورنمنت هم جوړ کړی و، خصوصا تاسو نه. خب دوستای عزیز، برنامه را در این قسمت به پایان می‌رسانیم. امروز پنج تیم بود، با هم بازی کردن و واقعا بسیار خوب بازی کردن و از جمع از اونا فکر کنم نماینده تیمی که رحمت بودن، رحمت الله، انجینر صاحب رحمت الله نماینده تیمی بودن، اینا برنده شدن و ما هم برگ سبز و تحفه درویش، گرچند تحفه بیشتر بر از اینا گرفته بودم، جای ما بر از اینا برگ سبز و تحفه درویش بر از اینا امروز آوردم و تیمی که قهرمان امروز است برشان تقدیم مونم. تبریک باشه. یک چک چک هم بکنید برشان. اگر نمی‌دادی من خود چک پایین مینداختم. تشکر، خیلی خوش شدیم. تشکر، سلامت باشید. من میرم که سر در اونجا یک برنامه دارم، ما در اونجا مردم. رسانه بهسود، رسانه مردم، از خود مردم، بلده مردم.